جݙاں مخلص سنگتی چھوڑ ویندن، پچھے دل ارمانی رہ ویندے۔ بھل ہوش ویندا ہے دنیا دا، بندے نت نقصانی رہ ویندے۔ رت روندین اکھیں شام صباحیں، ہاں اوکھا جانی رہ ویندے۔ چنڳے سڄݨ تاں سانول دل دے وچ، بݨ یار نشانی رہ ویندے۔ تیکوں آکھیا ہم اوندے شہر نہ ونڄ، ہن سوہݨے لوک لٹیج ویسیں۔ کر ݙیسن جادو اکھیاں دا، نہ دیر تھیسی مندریج ویسیں۔ تھی ویسی مجنوں وانگ حشر، جݙاں پتھریں نال چوٹیج ویسیں۔ توں شاکر وقت دا ماریا ہئیں، او لوک امیر مریج ویسیں۔ میݙا مالک سچ دیاں سوچاں ݙے، ہر سوچ دھیان دے کم آوے۔ ہر بندے کوں انسان بݨا، انسان انسان دے کم آوے۔ ارمان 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 ہوون، ارمان ارمان دے کم آوے۔ ݙے طارق جان جہان اوہا، جیڑھی جان جہان دے کم آوے۔ باقی ہر ڳالھ پچھ توں خوش تھی کے، ہک اڄڑݨ دے حالات نہ پچھ۔ کیویں کوئی آیا، کیویں چھوڑ ڳیا، کیویں تھئی آخری ملاقات نہ پچھ۔ میݙی عاجزی دے جذبات نہ پچھ، اوندی تلخی دے کلمات نہ پچھ۔ میݙا ڈھول توں آپ سیاݨا ہئیں، ساݙا چہرہ پڑھ حالات نہ پچھ۔